یئییرم سندن. آ بالا، منی یاندیریب یاخیرسان، هئچ یازیلمیر دیده‌م سندن. باهارین اولماز قاریندان، سولارسان آهیم زاریمدان. بیر اوخ دا ووروبسان ها جییریمدن، ساغالان دئییل زادیم سندن. هه، بو بابک قارداشیم منیم قوهومومدور. منیم خاطیریمه بیر سؤز چالدی، دئمک ایسته‌ییرم. خواهش ائدیرم، اوسته اولان قوناقلاریمیزدان بیر آز سسی گؤزله‌سین. دئدی: «آی خانلار، او سن ممد صلاحلی کندینه ابوالفضل اوغلونون تویونا گلنده سویوق بولاقدا بیر شعر یازمیشدین. اونون معلوماتی ایله دئیه‌سن.» بیر او سفر ده تویدا دئدیم، واخت کئچدی، اوخومادین. ایندی بورادا اوخومالیسان. بیز کلیبری کئچنده بو صدر معلمله سویوق بولاغا آزالاندا دئدیم: «آی سن، یورغونام، بؤیرونده اوتورموشام، یوخولارام، آمانین بیر گونودور، سویوق بولاغی کئچرسن ها. هارداسا بیر 3 ساعات، 4 ساعات تویوموزون واختینا قالیر دا، بیر 10 دقیقه، 15 دقیقه دوشک، بولاغین سویونو ایچک، استفاده ائدک، بیر ده یولوموزو داوام ائدریک.» ساخلادی، ساغ اولسون، دئدیگی کیمی ده آتلادیم بولاق تاییندان، سویوندان ایچدیم. آرخامی چئویردیم بولاغا طرف، بیر یولون آلتینا بیر نظر سالدیم، گؤردوم دومان قالخیر آسفالتین قیراغینا. بوینو اوزاداندا یئل بوینون وورور، یانی-یانی آسفالتین اوزو ایله سورونور، مئشه‌لرله قالخیر زیروه‌نین باشینا. من گلدیم یولون آلتینا باخیم، گؤروم سن ایش نه باش وئریر. گؤزومله گؤروم. گؤردوم دومان، اونون آلتیندا بؤیوک بیر هوندور دره وار دا، گؤرموسونوز. بونو رادیودا دا، اوتای آذربایجاندا دا دئمیشم. ائله دئمیشم کی، دئییب: «آی خانلار، بیز او دره‌یه بیز گلمه‌لی‌ییک، گؤرمه‌لی‌ییک.» دومان گؤردوم چؤکونوب دره‌نین اورتاسینا، آرخادان یئل وورور، دومانین اورتاسی دئشیلیر. اویناییب اوزو دئشیلیر، قالخیر آسفالتین، شاباغا قالخاندا یئل بوینون وورور، قالدیریر زیروه‌نین باشینا. اصلاً دئدیم، اوره‌ییمه نئچه خانا سؤز گلدی، یازماق ایسته‌ییرم. قلمدن، ورقدن وارمی؟ دئدی: «هه.» چوخ ساغ اولسون، دقتلی اوغلاندی، 21 ایلدیر یانیمجا سورونور بو دره‌لر. ایندی بولاقلا، داغلا قاباق-قاباغا یازدیم، قوجاغیندا بؤیوتموسن، حالال ائیله، حالال داغلار. مئهی ده وار زیروه‌سینده، بولاقلاری زولال داغلار. اوچ آی یایدا ائلین اولور، آخان سولار سئلین اولور، زیروه‌ده قار تئلین اولور، سن ده منله گولال داغلار. بالاخانلار حسیباندان کندیمین آدیدیر، غربت ائلده دوشور جاندان، داها سیزدن آیریلاندان اوتانیرام آلان داغلار. آوارا دستیندن ایچمه‌دیم باده، کمالام یئتم وار. لیلی، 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 لیلا دردیم وار، لیلا دردیم وار، لیلا دردیم وار. آوارا بشیر دئیر، اوه، ای بو دونیادا. بدنه جان آی قیز بدن سن. یئر جئیران، یئر جئیران، قازاناریم، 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 قازاناریم. دستیندن ایچمه‌دیم باده، کمالام یئتم مرادا. بشیر دئیر، باخ، بو دونیادا آللاها پناه، اؤله‌جن، مجلسدن اوزاق. بدن، سندن اؤپورم، عشق اولسون.